طيب. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على خاتم النبيين محمد الأمين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقل إني أنا النذير المبين، كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عزين، فوربك لنسألنهم أجمعين عما كانوا يعملون، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. إنا كفيناك المستهزئين الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون، ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون، فسبح بحمد ربك وكن من الساجدين، واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما. آمين يا رب العالمين. محترم سامعین، میں پھر تو اپنا کہیں سورہ ہجر کی آیات، سورہ ہجر شو مکی سورہ زن نبی اکرم صلی اللہ علیہ وسلم پر مکی زندگی ہند لگ بھگ آخری دور اس مجھ چنا دے سب یہ امبروں کی یمن آیاتن ہند معنی تو مفہوم وچھو وش بکر بے ایک لیٹر ریپیٹ أكس علم اسم قول إذن أشبت مس درس مزدين نسن دورو كي شو ستم صدي هجري مزر اسمتي علمك شو ونان كي إمام فخر الدين الحرالي الاندلسي اندلسي كو اسمت كي قرآن شريف اسمت يمزن اتمن قومن هند واقعات شي اتمن امتن هند سن تذكر شو یس انسان یہ سمجھ کہ ہے یہ پتمن قومن ہند ذکر تو یہ سٹوری آمس تو اتھے کن سرسری طور پر تو گزرے یہ سمجھنے کہ ات مزما میان خطر تین نصیحت میان خطر تہ پیغام سہ روز قرآن اس زن یہ حض یہ تعلیم سے پور پہ سو حاصل کرنس من ناکام سو علم ونان کہ تم پتم قومن ہند واقعات آمت قیامت تان ہسا روزن یتھی واقعات یت امتس مز تان یہ واقعات اللہ تعالیٰ امی بیان کرمت کہ تھی وچو یمن یم سات یتھ واقعات یمن قومن من سپد یمن کیا پزہ کرن تو یمو کیا کور اگر تہ تن واقعات نش سابق پیش یہ تو تہد روش تو تہد رویہ کیا گھس آس پہ وچو اس تر سورس مز یم سات یہ حض یہ سامری سند واقع یم سات سہ بنی اسرائیلس مزان تم سہ گمراہ کر آز یم مے آیات اتنس پڑ یمن مز تہ مفسرن ہند اک گروپ ونان کہ یم ہسا بنی اسرائیلس متعلق اہل کتابن متعلق یم ہسا عیسائی متعلق تہ یہودن متعلق یمو یمن کیازہ وون اللہ تعالیٰ ہن مقتسمین الذین جعل القرآن عزین یمو کیا اس تہ کورمت تہ یمن پیو یہ ناو پتہ وچھو اس پنس پانس پہ اما اس ما سو روش اختیار کرت زن یم کر یہ سور یتنس یہ مطلب ڈسکشن وی ووتمت اوتنس کہ اللہ تعالیٰ ان حضور صلی اللہ علیہ وسلم فرماوان ولقد آتینا سبعا من المثانی والقرآن العظیم بے شک اس کور تہ تم ست آیت تیس عطا یم زن بار بار من دہران بے قرآن عظیم تم ست آتینا سبعا من المثانی ات متعلق تہ معلوم یہ ام برو تیس یہ ڈسکس کورمت کہ اکثر مفسرین مراد نوان ام نش سورہ فاتحہ تو مفسرین ہند کی گروپ ونان کہ ام نش ہسا مراد تم بڑ ست سورہ یم زن سورہ بقرہ سورہ آل عمران سورہ نساء
اتباع علم زن شو تي ما سش مراد تي يمن كيا جي تي منا سبا من المساني تي كيا جي يمن مز يم تعليمات شي يم تم شي ما بار بار دوهراو تم تعليمات شي تم تذكير شي ما بار بار دوهراو تم مز تو اخ گروپ چھ مفسرن ہن تم چھ منا نسا انش مراد پورو قران شریف کیاز قران شریف اس مز سورہ زمر اس مز اللہ تعالی فرماوا کتابم متشابه یت قرآن کوئی صفت ونان یا تو شو قرآن یز یز یمیک آیات پانمون مشابه رلان چھ بر ممکن اس نہ اسی موضوع کے اس لیے زیادہ کرونا اس پر کات لا تمدن عینیک الی ما متعنا به ازواج منه یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر یہ پانی مزن چشمائن مبارک چھ تم پھر تو الی ما متعنا به ازواج منه یس اسی یمن مز کی ازن لوکن عطا شکرمت دنیا زندگی ہن ساز سامان متعنا متعنا وین تھی شو اللہ تعالی یہ ونان کی یشن روزون کہ یہ دنیا شو یہ شو اف تو چیزا یزن پوشان چھن کش یہ شو فانی چیز شو ختم گسن وول تو یہ تس کیا مراد چھ کہ تہم پھریو پنے چشمان مبارک اوتھن یمن اف معلومات اس کو میرے ساتھ معلومات اس کو سچی محمد کے انسان دد مچ کہ نعوذ باللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ یہ ہزی خواہش کی نہیں بیتی گسا سن یتھی مال یتھی من شنا دراصل چھ ہر یا سو پیغمبر ان ساتھ ایوان ویس تم ویس گوڑ ایڈریس کران ام زن تہندس قومس مز ایسا آسان ام زن سو ایلیٹ طبقہ اس آسان ام زن صاحب اثر لکھ ایسا آسان تک مز تم تمن مال تہ آسان زیادہ تم امہ غرض خطر تم گس ایڈریس کران کہ اگر ہم یہ دعوت قبول کرن یہند ست کر باقی لک جلدی قبول اس لیے گوڑ گوڑ تم زیادہ تم یہ سا یہ آنزو صحب سند واقع تہ سورہ ابسس مزید بیان آمت کر ویج سوسمت کہ ون اللہ تعالیٰ ون کرو تھی زیادہ ان کن یہ سا یہ توجہ کی اتنی سورہ کہفس مز تہ اللہ تعالیٰ فرماوان کہ ون گھر تہد نگاہ یہ زن یہ کرم سہ گھر آن تم مومن ولا تحزن علیہم بیہ مہ یہ سا یہ پن دل مہ کرو اداس رنجید کی پریشان مہ سپدو تھی کہ کیا مانان کیا دین تو یہ دعوت قبول کران وقف جناحک للمؤمنین تھی کرو پن زن یعنی جناح اصلی ونان پار یعنی اس کن سو یہ یم سات کان خطر وقت آسان یہ کوکر آسان یہ پوچن پنن پخن تل سنبھالان چھ سہ کوشش کران کہ اگر گانٹ یہ جونٹ مارن یہ پخن تل یہ سا یہ پروٹیکٹ کران یعنی ات مز یہ اشارت کہ یم کفار چھ ون ات یا سا یہ سٹیجس وات مت کہ یم چھ ون اللہ تعالی سند عذاب مستحق اس لیے کرو تھی کوشش اس کن ہو یہ کران پروٹیکٹ اتھے کن تھی کرو پن توجہ وی زیادہ مومن پہ تھی سنبھال تمے وقل انی انن نذیر المبین بے فرمائیو ان کہ بس انن نذیر المبین بس صاف صاف خبردار کرن وول کھوژن وول وارن کرن وول آمت معرفہ ان نذیر المبین یعنی الٹیمیٹ وارنر یمس تیت وارن کرن وول یمس کما انزلنا علی المقتسمین تتھے کنت یت کنت آو نازل کرن تمن پہ مقتسمین یہ مفسرین کرام یہ بیان کران کہ یہ ہسا اصلی اللہ تعالیٰ ونان انی ان النذیر المبین عذاب عذاب لفظ محضوف یعنی بہ ہسا چھس تہ کھوژن اکہ عذاب نش اکہ یہ عذاب نش اس تمن یہ دعوت کرن رد یہ دعوت انکار کرن دعوت قبول کرن نہ کی تتھے کن یت کنت سہ عذاب آیو تمن زن
على المقتسمين. يمزن مقتسمين ايش مقتسمين كامش اس مدرك شي مفسرين الكرام هم واريا اقوال قران شريف اسم ما شاء الله تعالى بيان كان نجد سو تورات تذكر شكرا سوره انعام اسم تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا تمو هسه كورس ورق ورق يزني كتاب تورات من الله تعالى سن طرف عطا كان شكر تمو ورق ورق تبدونها قدش امز كيا تھا ظاهر كرا وتخفون كثيرا مگر اكثر اس طرح چھپاوين اینو مطلب گو یہ یہند رویہ اللہ تعالیٰ بیان کران یہ یہودن ہن یم ساتھ یہ تورات مس کتھا اس وائی ونس اس باسے یہ سہل ات پہ عمل کر سو رٹان یہ ٹوٹ پہن آہ تمبی آہت بیم آ کر سو تھوان چھپے یا یہ زن حضور صلی اللہ علیہ وسلم متعلق پیشن گوئی تر مجھ تم کر دمو ٹوٹلی تم چھپ ات تورات ست کیا سلوک کور یمو یہ تورات بنو یمو احکامن تو قانون ہز ات کتاب ات یہ کور یمو ریڈیوس ٹو اے بک آف لاز یت مز حلال تو حرام اس بک آف ریگولیشنز امی مز کڑ یمو تلمود بنو یمو تلمود بیسکلی سو فتاوان بوسو اس کنی فتاوان ہز کتاب چھنا اتھے کن فتاوان ہز کتاب یت مز احکامن متعلق رائے علمان ہز رائے اس کن یت امتس مز یمو کر کام کہ یمو دیت تلمود سے زیادہ اہمیت تلمودس دس یمو ییز اہمیت کہ تورات بنو ات سبسروینٹ یعنی اس کن اس کور اس بنو قرآن تفسیر بالکل تعبیر مفسر سنج رائے ہن تعبیر اتھے کن کور یمو تلمود تلمودس دس یمو زن علماء ہزن رائے ہن مجموعہ تر دس یمن دس یمو ییز اہمیت کہ یمو بنو تورات ہی تر تعبیر اللہ تعالیٰ سے زن اتھارٹی چھ حکم دنس حکم یہ ہسا یہ بیان کرنس مز سو کر یمو سبسرویٹ ٹو دیئر سکالرس یم سکالر سن رائے دیوان زیادہ اہمیت بنسبت اللہ تعالیٰ سن رائے تورات بنے تلاوتش کتاب تورات بنے تلاوتش کتاب تو تلمود اس سو بنیو اخ پریکٹیکل گائیڈ یہ زندگی ہند ٹیکنیکلٹیزن سی گئی تیوتا نا اوبسسڈ ہے وہ موز گیا گیا سوتی آن یہ گھر لیدر کن یہ گھن یہ مگر اصل چیز اس نماز تر تیوت سنا کی they became obsessed with technicalities using spirit was kuni hukmas kuni ya to part ta ta is ta wo jo diwan ye yim sad isa alai salam aav na pat yim sad isa alai salam ni hundi hal hush te mo niman tum machharon ko chhante ho aur oont nigal jate ho tu chu mo chhanant oont hi badi badi gona chu jangla ho تم کر اہز ات روش پہ تنقید تم ون کہ ہے تھی ہسا کن حکمک اس سپرٹ تھی تر سنا کھو تمیک سہ ظاہری اس سہ یہ ہسا یہ پہلو تھی زیادہ اہمیت دان صرف الفاظن اس لیٹر اینڈ سپرٹ نا آسان تھی لیٹرس رٹان مگر سپرٹ تک سنان کی مگر ام سات گئی پہ بیس ایکسٹریمس پہ یم سات عیسائی ایس تمو دہ نا لا وی ضروری کی اصلی گھر دل گھر گھن تزکیے نفس یہ ہسا یہ
دلش باكيزجي زهد يتمو ناو تو زهد يا خدا اسمي وجد مز خرات کرن يم چيز رجي تي بلکه تمو من پا تي عيسى علیه السلام يزن ناوزو بالله فاش ياسا خود ياسا خود سا امي خدر كي تم بوانه وانشون مدس تونجد بادل فوش مدس قرباني وانشون تن لا زمش ياسا پیروی کرن ضروری كما انزلنا على المقتسمين يمو كر كتاب تقسيم يم بني كتاب تقسيم كرن ولي كر ادهنا رتك همو يهود اور تمو روت لیٹر سپریٹ ترو کوئی نصارا کو وہ نصا اس روت سپریٹ لیٹر شنو ضروری کی حکم شنو ضروری کی لا شنو ضروری کی ہے بس دل گش گسن سا حالانکہ قرآن اسم اللہ تعالیٰ بیان کران ہر کان حکم اس قرآن اسم چھنا تن اسم چھ اللہ تعالیٰ امیک مقصد دی بیان کران یہ چھ نماز سنس یا سی ونان چھ اتم چھ رکوع کرن اتم چھ سجدہ کرن اتم چھ قیام اللہ تعالیٰ ز روکنے گے چھ کھڑا تن اسم چھ ونا اقیم الصلاۃ للذکری یہ نماز پڑھو سا میون یاد کرن اللہ تعالیٰ نے مقصد بیان کہ نماز سے مقصد اصلی خدا صاحب کرن یاد ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر اللہ تعالیٰ نے بیان کہ نماز سے امی غرض خدر تو رجوع بروئے تو فحش کامی نش پت اللہ تعالیٰ نے یدت یا سی روزن ہند حکم لعلکم تتقون اصلی غرض چھ امی کہ تی گشو تہ مز گشی تقوا پود امی خدر چھ صبح پر شام تان پاک دین قربانی ہوں اللہ تعالیٰ لن ینال اللہ لحومہما ولا دماؤہا ولیکن ینالہ التقوی منہما یہ چھو اصلی سو خون بہاون تو ماز وغیرہ ضروری اصلی سو چھو اللہ تعالیٰ تو احمد کمیش تقوی حتیٰ کہ یم زن بالکل ٹیکنیکل میٹرز وراثت تقسیم یا نکاح تو طلاق یا سی ڈسکشن تجھے تی چھو اللہ تعالیٰ یہ سا یہ مقصد بیان کران یہ نکاح تو طلاق ذکر اللہ تعالیٰ تعین مزس بنا حافظ علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین یہ وراثت یہ ڈسکشن سورہ نساء میں اللہ تعالیٰ فرماوان سیت مز مز وکفا باللہ حسیبا تلک حدود اللہ ومن یطع اللہ ورسولہ یدخلہ الجنات یعنی یدت یدت تو قرآن شریف مس وچو اللہ تعالیٰ چھ حکم کان بیان کورمت پتہ تمہ سن دشن کھوت تر پتہ یا تر بت مقصد کت تہ آمس ون دشوے امپارٹنٹ یمو پتم قومو کیا کر تمو تم اڑنا رٹان تو اڑنا کھان اڑنا نظر انداز کر اڑنا مشرا یہ یہ حسی مقتسمین اخ یہ حسی تشریح زن مفسرین بیان کر بیاکھ تشریح چھ کہ یمو ہسا کر کام یس یمن یہندی ہسٹری ہند گلوریس پورشن اس گلوریس پیریڈ اس سو اس یم ہائی لائٹ کرا سو اس یم آسا یہ حسی بار بار دہراو یس ڈارک پیریڈ اس آسا یس زن یہ حسی یہ ایمبیرسنگ پیریڈ اس آسا تاتھ اس تھوان اتھ پہ تک سو ذکر کران تہ معلوم بنی اسرائیل یمو قتل ہا انبیاء کرم یم ونان ہے نہن احبا اللہ ابنا اللہ احبا خاص پیغمبر زاد وی آر دا چوزن پیپل آف گاڈ حالانکہ یمو بے شمار پیغمبر قتل کرم یمو کر کتیا تنگ کر پیغمبر موسیٰ علیہ السلام لکھن اللہ تعالیٰ قرآن اس مز آزاو موسیٰ سورہ احزاب کے یم اس کران تمنی پیغمبر ہن زیادہ تذکرہ یم زن سیاسی طور یمو بڑی بڑی یہاں ریاست قائم کری حضرت سلیمان علیہ السلام حضرت داؤد علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام تم دنک فرعون نش تم سن ذریعہ ملوں نجات
یم ایس گریٹ مومنٹس ہسٹری ہند تم ہم ہائی لائٹ کر مگر یم زن اگلی مومنٹس تم ہم ونان یہ ان بیاکھ مختصم یم تقسیم کر اڑنا ونان تو اڑنا چھپاوان بیاکھ بیماریا ان کی یم گئی واریہن گروہن من تقسیم مختصمین یم آئی یہ ہسا یہ بکھرے تیتیا کہ یم گئی یم بنے بے شمار جماعت مجھ یاد ہم کیرن آرمسٹرانگ سو لیڈی اتنا برٹش تم لچھمس کتاب آز اس پہ تر من تم لوکھمت کتیا یہ ہسا یہ قتل ہا گمت ان کرسچنن ود ان دم سیلوز اخ گروپ اس ونان بیس معمولی معمولی اس آسان تم کت یہ ہسا پانہ ون اختلاف تر پہ کتیا ان قتل ہا کر یا یہود نسارا یمو کتا جنگ کے بچ پانہ کتا قتل غالت پتہ ہم اخ گروپ اس ونان بیس نسا بہ اصلی یہ ہسا یہ کشر پہ دینس پہ تک بے دین یم تھی ان بج میجر نا یہ ہسا یہ بیماری ونوکھ یت پہ اللہ تعالیٰ وون ان مختصم اخ کہ اڑن ہا کتاب ہند مانا اڑن ان کی گئی واریہ جماعتن من تقسیم بی ہسٹری ہند اڑن ہا ونان تو اڑن ہا چھپاوان الذین جعلوا القرآن اذین یمو ہسا پنس ات کتاب قرآن ونان بار بار پڑھی جانے والی کتاب یمو یہ ٹکرن من تقسیم کر وی وچو پانس وچو پانس صاف اس من یہ ترشوئی بیمار اس نش نماز پڑو روز تو مگر سو تمو خاندر پہ تمام یم زن یہ ہسا خرافات تم آن تک آن نا پردک لحاظ یہ ہسا یہ میوزک تھی ترا ون باز پہ اصراف کتا گھان تک ون ضرورت یعنی اڑنا مانا اس باسہ سہل سہل اڑنا یہ باسہ نا اتنا تھوڑا قربانی سن مانا اس نش ہسٹری ہند تم باب دہراوان یم زن حضرت عمر حضرت عمر یہ گو صلاح الدین ایوبی گولڈن پیریڈ ہے تو یم زن اس ڈارک چیپٹر کھیوان کتھ یتھے کن جماعتن من کتیا تقسیم گمت یعنی یم زن اکابرین یہ حض یہ دیوبند تو اکابرین بریلوی حضرات تمو کیا اخس خلاف اوتر دیت اک بڑ علم بیان کہ ہے جمید علی دس اصلی انگریزن ہند ایجنٹ بی تمس کتھا نا بچیمس ون تھی كما انزلنا على المختصمين الذين جعلوا القران اذين یہ مفسرین کرام یہ ونان کہ ہے مختصمین ہسا ات مراد مکئی کافر تمو اتھ متعلق ورمت کہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ تم فرماوان کہ یہ اہل کتاب متعلق کتاب اڑنا مانا تو اڑنا مانا اتھے کن قطادا بڑ مفسر تم ورمت یہ اہل کتاب متعلق مقاتل تو فرا یہ ونان کہ یہ ہسا ولید بن مغیرہ تم ہسا کر کم تم ہسا یس حج حجک ایام آسان تو مختلف علاقوں پہ لکھ مکہ شریف تم ہسا دے یہ بوزن ات احمد السلام سن دعوت یہ کر اسلام قبول اس لیے کرو سا کم ہے یہ وت اوکن مکہ شریفس کن یم کرو سا ڈوائڈ مختصمین یم کرو سا تقسیم پانس من ہر وتہ پہ روز اخر پہ گروپ اس زن اور آن ول آن
خبردار کرنا ہے اتنا ہے یہ بس نمبر سن بوجو ا حضور صلی اللہ علیہ وسلم دل کا سن بدزنی فلا یہ ولید من مغیرہ جو من ایک دو بنا دماغ پھر طرح ہے بلوک ایک مجلس ایک طرح اس کرو پانی میں مشورہ تو کیا ہوئی نیو ایم سکسس مدلی یم سات یم لوک اس میں تو کیا ہوئی یم بدوبس اس زمانے کی ایشو کاہن دوبر نہ ایشو نے کہا نا دو پس ازا اس منو تلی ایشو شاعر دوبر نہ اسو شاعری زانان ایشو نے شاعری کیا اس ہے کہ بیز درہ کاتے یا اسو نعوذ باللہ ایشو مجنون ایشو یہ ہے اول دول بنا دوبر نہ ایشو نے مجنون پتہ چھ الٹیمیٹلی تم ونان بس ہسا مامن سہی اس کیا ونو یہ چھ ونان ہے تم ونی ون یہ ہسا چھ سحر یہ ہسا چھ یہ ہسا یہ کلام چھ اتھ اتھ چھ جادو کیو اثر یہ ہسا چھ بویس تو بویس سٹان یہ ہسا چھ مویل سن جس سٹان یہ ہسا چھ علی المقتسمی چھ اتھ تشریح کرن یہ ہسا چھ یہ مراد تو کیا چھ ونان زید بن اسلم امن مراد صالح علیہ السلام سن قوم تکیازی تمو کر قالو یشو قرآن شریف سے مسور نامل سن تقاسمو باللہ لتبیتنہو و اہلہو تمو اسے تمو ون یا کھیو سے خدا اسم قسم آت پیٹ کہ ایسے سے کرون تو یہ تبی ام سنجم گاروائی قاتل یہ سوچو ذکر اصلی تیون دوی یشو تمو قسم آت کچ پیٹ تو یشو قرآن شریف سے مسور بیتی بیجائی بی وَأَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ لَا يَبْعَثُ اللَّهُ مَنْ يَمُوتُ یہ منظر چاہے اللہ تعالیٰ سن سخت قسم کھوان کہ ہے یوس مران چھو کسن دوبارہ واتن سو بہرحال فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ پس قسم ہو چھو تمہیں جس رب سن پس کرو ضرور یہ من پرسگر اما قانون یعملون تک چیز اس مدلی عمل کران یعنی یہاں دی رویی چھو آت مدلی کی ایمان پرسگو کرن ہم چھو ویچ اگر ایس پانس کن نمو ایسی پرسن آت کی تو کیا ایس گئی ہوئی یہ تو جمع ہے ایسی پرسن آت کی ایس جو اڈنا مانان اڈنا یہ قرآن کرو تقسیم اڈنا وائی ہونو اسو تو ایس مانان تو یسنو اسو ایسی پرسن آت مدلی کی ہے تو کیا ایس یا سی اصل اصل ہسٹری ہند پیریڈ اس سوچ وہ تاس پر ڈسکس کر ٹھیک ہے سو ونان تو بے یوزن یوز اگلی پہلو اس تاس ہے سن کھوا اما کانو یعمل فو ربک لنسالنہم اجمعین اس مدلک شو قران شریف اس مدلک قران شریف اللہ تعالی بیان کرا کہ شنو سوره الرحمن اسمز فیوم اذن لا یسأل عن ذنبه انس ولا جان یا سدو یم دون نہ انسانن یہ پرسن نہ جنن تینن گنہن متعلق یا بی جائش اللہ تعالی فرما ولا یسأل عن ذنوبهم المجرمون یمن مجرمن پرسن گنہن متعلق یہ مگر یہ چھو ونا اللہ تعالیٰ فوا ربک لنسألن اس پر سو سائد نہیں ضرور آت مدل چھو مفسرین کرام بیان کرنا کہ یہ سوی قیامت چھے آتا سے مختلف مقامات رجا سن مختلف مقامات اڈن جائن آسن یہ تنے پرسن ہی کیا مقامات آسن یہ مدل اللہ تعالیٰ فرمان وقفوهم انہم مسئولون یہ مطورہ گئی تھی یہ منشب گوڑے پرسن ان الینا ایابہم ثم ان علینا حسابہم مگر یہ سوال آج نا امی غرض خطر کہ اللہ تعالیٰ ونیا کہ یہ عمل چھا کرم تک اللہ تعالیٰ سے سوری پتہ تمیک ریکارڈ تہ آس تک سہ ویڈیوگرافی تمچ یہ پرسن یہ کیا کرو زجر تبیق خطر آ ڈانٹ ڈپٹ کے لیے اس پرسگر آئے یا وائی ڈڈ یو ڈو دس تھی کرو یہ ات قرآن پارہ پارہ ات قرآن کیا کرو یہ اڈنا اس مدر مدر اس سہ مانان تو اس ٹوٹ ٹوٹ سہ مانا کیا بنائے وہ پانس یہ
جماز كاز جيوي من جماز المتاكسي یہ چیزیں وہاں پوچھی جائیں اس مدرك شو اک قدی شریف تھی حضور صلی اللہ علیہ وسلم فرمو یسی پرسگر آئی قیامت چی پرسگر یا سا آئی لا الہ الا اللہ اس مدرك یہ شو تفسیر کرتا بھی اس مدرك ترمذی شریف ہوئی شریف حضرت انس بن مالک چاہتا روایت کرنا لا الہ الا اللہ کے بارے میں پوچھا جائے گا یعنی کم کر اخ لا الہ الا اللہ سے وفا امی کیم زن تقاض ویس کم کریم پور واقعی ہو سا ایسے اللہ تعالیٰ پان واحد معبود زون مت کنے ایسے اس واحد معبود بنائی میں تھی یہ تو اس اکھا لیکن حضرت مجھ فرمو حضرت سمو زید بن ارکم شد روایت کران یہ میں سے اخلاص سان پور لا الہ الا اللہ سگسی جنت جنت اس پدا عرض کرنے اخلاص کیا حضبو فرمو کہ اللہ تعالی سن حرام کرد چیزو نشی پاس روز یعنی احمد گو یس اللہ تعالی سن حرام کرد چیز تی آسک یا سی پانس پانس پر حلال کرا تیم سن اللہ الہ الا پارون تو نا پارون چی نشی کاتا بیسک سجیشن مجھ فرمو حضور سمو جو لا الہ الا اللہ کہے اور اس کے ساتھ کسی اور شئی کی آمیزش نہیں کرے اس کے لئے جنت واجب ہے پس کرے تشریعت یہ آمیزش مطلب کیا گو آمیزش ایسا گئے دنیا پر حریص ہونا اس کو جمع کرنا اور پھر اسے روک کر رکھنا یعنی یہ اسی جہاد دنیا سے لوور آئیس نا لازمان کہتے ہیں سو لا الہ الا اللہ تقاض پور کہتے ہیں شایسی ایمان ہر موڈ اسپیٹ دنیا بیت دنیا جلالش بیت سو آئیسی دنیا ہی رٹان تا سو آئیسی طرح وہاں دین ایتی دنیا پر حریص ہونا اس کو جمع کرنا اور پھر اس کے اس کو روک کر رکھنا وہ قول انبیاء کا کہتے ہیں اور عمل جابروں اور ظالموں کا کرتے ہیں بہرحال اللہ تعالیٰ فرماوا یمن یہ پرسن فس دب مات عمر و اعرض عن المشرکین بس تھی کرو یہ اصل تمہ چیز اعلان یہ کیسا تو حکم چھ کرنے یعنی تھی روزی تبلیغ تو دعوت کر و اعرض عن المشرکین تو یم کرو نظر انداز یمن ہند پرواہ مہ کرو مشرکن ہند کی انا کفینا کل مستحزین اسمن یم زن تہ استضاء تہ ست کران یمن بدل ہن خطر سے کافی یعنی تھی کرو پن ٹائم ویسٹ پن انرجی ویسٹ یمن یہ ریسپونڈ کرنس تھی روزیو پن اصل پازیٹو کام یہ بنیادی کام سو روزیو تھی کران یم تر تھی مے پہ الذین یجعلون مع اللہ الہا آخر تم لوگ یمو اللہ تعالیٰ سید واقعی بیتی یا سے معبود قرار دیت فسوف یعلمون ان قریب سب دیت من معلوم یعنی آت مسیح وین دائین ہند خطر تی آت نصیحت کے یہ شنو ضروری کی آت دعوت کی قائم میں آتا سی آو بگت یوان کرنا آتا سی یوان یا سے یہ اپریشیٹ کرنا آت ان مشکلات اس کے پیغمبرن آئے ام ساتھ پاس امیس دائیس یا سے یہ اصل بیوزن بنیادی کم ہے تا اس پر ہن کانسنٹریٹ کرن تو ہمان جواب دینس مز وقت ضائع کرو کم ترا اللہ تعالیٰ پہ اللہ تعالیٰ پتہ یا سا پانے تم یا سا یہ بدل ہوں ات مجھے تفصیل اندر کیچن ہند نا آمت ناو تی ہن تم سرگن ات مزن احمد سر استضاء کر تہد پتہ انجام اس برا انجام سب سہ آمت بیان کرنے تم کیا گو پتہ بہرحال وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ اسہ معلوم یم کت کران ام سہ دل مبارکس واتا سخت تکلیف تہد سینے مبارک ات یہ چارن یعنی تکلیف واتا ام مطلب گو اہم سن بہرحال تم بشر یہ سا یہ تم پیغمبر اس لیے تم آن کتو سی امہ سلوک سی ہند امہ رویے ستر گا نہ تم بہرحال متاثر گسان
الله تعالی شکونان کی اش معلوم تو ہز ربیش کے شاسن فسبح بحمد ربك بس تو کلی اللہ تعالی سن تسبیح بیا تم شن حمد تم شن تعریف ف شنو ایدہ تو شو بس رلاوانی پچ مست بروت مس یعنی یش اش معلوم تو ہے چھ ام سی تکلیف گسان ات تکلیف اس کتن کلی تو کیا جواب دیو تو کلی اللہ تعالی سن تسبیح بیان تو کلی اللہ تعالی سن حمد بیان وَكُمْ مِنَ السَّاجِدِينَ بِي سَبْدِو سَجِدُ کرن والم یعنی نماز پڑھو یعنی یہ ذکر تو نماز سے یہ امس انسان اس یتن مشکلات مز اس یتن یس دعوت چی وقت مز گیر نام تم شی سہارا بنا نش تمس تم سن دی بین تم سن دی یس یہ شت ام سے کم کسا یہ شو آمد وشن کہ ام سے چھ ایک خاص قسمک انوار ام سے قلبس پر یہ ہسا یہ اللہ تعالیٰ ظاہر کران یم سے یہ پریشانی تو یہ دکھ تو یہ تکلیف کم چھ گھان وعبد ربک حتی یأتیک الیقین بے رجوع خدا سنس پنس پروردگار سن عبادت کران تیس کالس اس کالس یقین یہ تو یقین مراد چھ اتنس موت یہ حضی قرآن شریف سن اللہ تعالیٰ ارشاد فرماوان کی وَكُنَّا نُكَذِّبُكَ بِيَوْمِ الدِّينِ حَتَّى أَتَانَ الْيَقِينِ سورة مدثر اسمه حَتَّى أَتَانَ الْيَقِينِ تشتا آیت مراد یقین نشو موت تو بیسیکس حدیث اسمه شو حضور صلی اللہ علیہ وسلم فرماوان ایشو بخاری شریف حدیث اسمه شو اک خاتون شاسا امی علم کن کہنا اسمه سنال سوشو ایک دو شو گزران اک صحابی عثمان بن مزعون رضی اللہ تعالیٰ سوش منان کی ہے امس پہ کور اللہ امس حاج اللہ تعالیٰ ونکس انعامات امس پہ اچھا اللہ تعالیٰ سن کرم اللہ تعالیٰ رسول اللہ سن ونان تک اچھے پتہ تک اچھے پتہ اس اس ونان نحس یلن امس کی تیلے تیمس پچھے حضور سن فرماوان اما ہوا فقط جا اہل یقین بے شک امس آئی موت اصل حال تسمس اچھ حال تسمس یعنی یہ رود پور موتستان رز قائم کران اس لیے وانی لارجو له الخير اس لیے مت امید کہ اللہ تعالیٰ کرے امس ات یقین یقین آمت موت کس معنیس مز یہ کت عرض کریں کہ اس مز جماعت اخ تم ونان ہے یم سات سلوک وتہ مز انسان پتہ امس خدا سن معرفت حاصل گھان پہ امس عبادت یہ ضرورت روزان یہ پتہ ضروری روزان کی یہ آز سمس اللہ تعالیٰ حکم دیوان تھی روزو عبادت رب سران اس کالس موت موت تان تو تمو کر برابر صحابہ کی بار تہن تشان تمو مزہ کہیں وون ہے نسا بایا میرے چھ نماز پڑھ ضرورت کی بہرحال ہمو مختصر تشریح من آیت ہند یت مز اس مین فوکس میون یہ کہ گمرہی تو اس ضلالت پتمن اقوام مزے وچان اللہ تعالیٰ اس خبردار کرمت کہ یہ گئی یم غلطی یہ گئی کشر پہ یہ گئی یہ ریکن یہ تہت یہ گھو اللہ تعالیٰ بچوین اسی یمو چیزن نش مقتسمین بن نش الذین جعلوا القرآن عزین سپدن کی سبحانک اللہم و بحمدک و نشہد ان لا الہ الا انت نستغفرک و نتوب الیک